ڄارا ٿيو پيو اٿن. الائي ڪيئن هي وڏيرا آهن. صفايون به ڪونه ٿا ڪرن. حالت ڏس. سائين توهان کي ڪجهه گهرجي؟ نه نه مون کي ڪجهه نه گهرجي. مان ان ڪري آيو آهيان ته مان توکي چيو هو ته خيران کي چئجان ته مان نڪاح سادگيء سان ڪندس. سائين خيران جيڪڏهن ڪنهن جي سمجهائڻ جي هجي ها نه ته اڄ اسان هتي نه پنهنجي ڪکن ۾ ئي هجون ها. پر وري به چئي ڇڏجانس ته. سائين منهنجي ته هڪ به نٿي ٻڌي. باقي جيڪڏهن توهين هلي سمجهايوس ٿي سگهي ٿو ته سمجهي وڃي. نه نه مان هن ڏي ڪونه هلندومانس. باقي الله ڪندو ته خير سان اهي ڏينهن به گذري ويندا. حاڪم خان، اهو سٺو نه ڪيو اٿئي. جيڪڏهن خان کي خبر پئي ته. ڪن کولي ٻڌي ڇڏ، جيستائين منهنجو خان سان سودو نٿو ٿئي، تيستائين تون پنهنجي زبان تي بند رک. اها تنهنجي ۽ ننڍڙي جي ڀلائي آهي، سمجهي؟ جيڪڏهن ٿوري به چالاڪي ڏيکارڻ جي ڪوشش ڪيئي ته تون پاڻ سان گڏ هن معصوم جي زندگي به جوکي ۾ وجهندين. نه چاچا نه، اسان ڪجهه به نه ڪنداسين. اها ڳالهه تون هن کي به سمجهائي ڇڏ. جي توهان کي هتئون زنده بچي وڃڻو آهي نه ته چپ ڪري هتي خاموشي سان ويهي رهه، جيستائين منهنجو خان سان سودو نٿو ٿئي. سمجهئي؟ اچ وارثان. سج به لهڻ تي اچي ويو آهي پر مون اڃا ناهي پهتو. سمجهان ٿو ته خير ناهي. شهر وڃي اها خبر خان کي ڏئي اچان يا ٿاڻي تي وڃي ڪيس داخل ڪرايان. ها ڪاڏي ڪاڏي مون کي شهر وڃڻو پوندو. هينئر جو هينئر. ڏس وڏا، مجوء جا پر نڪري آيا آهن. ها سد، خبر آ مون کي. تڏهن مجوء جا پر نڪري آيا آهن. ۽ ٻڌون ٿا ته هو مجيب به اسان جي جوئي ۾ وتي ٿو منهنجي ماڻ لاء بندوق ڀريون. پوء وڏا اڃا ڍر ڪيون پيا اچو. نه محمود، مان ڍر نه پيو ڪيان، پر سوچان پيو ته ڪو اهڙو کلاڙي ميدان ۾ لاهيان، جيڪو هن تر کي باهه ڏئي ڇڏي. دلاور خان، هن تر کي باهيون ڏيڻ لاء اسان ٻئي ئي ڪافي آهيون، ٻئي. جيڪڏهن توهان سان گڏ رستم خان جهڙو شينهن به اچي وڃي ته پوء اهو مجو ۽ مجيب اهي گدڙ هيء جوئي ڇڏي هليا ويندا. جي ڀڳا نه ۽ ڪا چر ڳولي ويٺا ته ماريا ويندا. اسد، تون ڇڙو اهو ٻڌاء ته رستم خان مليو؟ جي وڏا، رستم خان مليو. پوء توهان منهنجو نياپو ڏنس؟ ها، چوي پيو ته مان ڏينهن ٻن ۾ پهچي ويندس. ته پوء توهان به پنهنجي بندوقن کي تيل هڻي ڇڏيو. ۽ جيئن ئي رستم خان هتي پهچي ته هتان جو گند صاف ڪرڻو آهي. شابس اٿئي ادي، اڃا سهرا به ڪونه شروع ڪيا اٿو. خيران جي سر ڏي خير هجي. ادا سهرا ته شروع ڪيون ٿا، پر تون هن پيٽيء کي ڇا جي لاء وٺي آيو آهين؟ پنهنجي گهر جي تباهيء ڪرڻ جي لاء. ادي، اڄ وڏا لاڏا ڪوڏا ٿيندا، توهان سهرا چئجو، اسان ناچ ڪنداسين. سو به چانهه جي ڪپ تي. اها چانهه به توهان کي ڪير ڪري پياريندو؟ چانهه چاڙهڻ لاء مان مڙس ماڻهو آهيان، مڙس ماڻهو. خيران جي سر ڏي خير هجي. گهر ۾ زهر هوندو نه ته اهو به پي ويندا. اهڙا ويل به ناهيون، اسان هلون ٿا پيا. اسان آيا هئاسين توهان جي خوشين ۾ شريڪ ٿيڻ لاء. نٿا سهو ته پوء اسان وڃون ٿا پيا. ٺهيو هاڻي ٺهيو ويهو ته وري ڏيو نه پٽون ۽ پاراتا ٺهيل ڪم به نه ڊهي وڃي. اهو ها ادا ڳالهه ته ٻڌو. ماني وڃي جنت کان وٺي اچو. بس مانيء گرهو کائون ته پوء وري سيرا شروع ڪيون. او صدقو وڃان منهنجي ڀيڻ مون کي اهڙا ته ڪم چئو نه هاڻي ويس. ماما هن سڌرندو امڙ. ڏسين ٿي نه امان، ماسي جنت جي عشق ۾ سڄيون مڇون کڻي ڪاريون ڪيون اٿئي. تون جاچ چڱي طرح ڪر ته ڪٿي آهن. ها خان، مان پوري جاچ ڪري آيو آهيان. اسڪول ٽائيم کان ڳوٺ طرف نڪتا آهن ۽ ڳوٺ به ناهن پهتا. وري جاچ ڪر متان ڳوٺ پهتا هجن. ڳوٺ ناهن پهتا خان، ناهن پهتا. مون کي پوري پوري پڪ آ. ۽ رمو جي موبائل به بند آ. ڪٿي موسيٰ خان وارا. نه نه اڪبر نه. جيڪڏهن موسيٰ خان وارن اهو ڪم ڪيو آهي نه ته انهن کي منهنجي قهر کان ڪير به بچائي نه سگهندو. ها. مان وري به وڃي جاچ ڪيان ٿو پر هن وقت منهنجي لاء ڪهڙو حڪم آ؟ سڀ کان پهريان موسيٰ خان ۽ ڪمال خان مٿان ايف I R داخل ڪراء ۽ صبح جو نڪري سمورو حال احوال هتي مون کي آڻي ڏي. ٺيڪ آ. راڻل گهوٽ گهوري نوٽ لهي آ لاريء مان، راڻل گهوٽ گهوري نوٽ لهي آ لاريء مان، لهي آ لاريء مان، او لهي آ لاريء مان، لهي آ لاريء مان، او لهي آ لاريء مان، راڻل گهوٽ گهوري نوٽ لهي آ لاريء مان، راڻل گهوٽ گهوري نوٽ لهي آ لاريء مان. بيسر لاڏل جي ملاڻو گهرايان، بيسر لاڏل جي ملاڻو گهرايان، لاڻو گهرايان، لاڻو گهرايان، راڻل گهوٽ گهوري نوٽ لهي آ لاريء مان، راڻل گهوٽ گهوري نوٽ لهي آ لاريء مان. بجو، هاڻي ته دلاور خان مون کان وڌيڪ تنهنجو دشمن نڪتو. ها نجيب ها! دلاور خان کي هر حال ۾ ختم ڪرڻو آهي، هر حال ۾! سوچان ٿو ته ڪنهن وقت ان جي مٿان حملو ڪيان. مان ته چوان ٿو جنهن وقت نڪاح پڙهائين ان وقت ئي ختم ڪيونس. نڪاح سج لٿي ئي ٿيندو ۽ ان وقت دلاور خان جا ماڻهو هوشياريء سان هوندا. رات جي پوئين پهر ٿا هلون. بجو، جيڪڏهن دلاور خان حويلي ۾ پهتو ته ٻاهريان سڀ دريون در بند ٿي ويندا ۽ ان کي پوء ختم ڪرڻ ڏاڍو مشڪل ٿي ويندو. اها به تنهنجي ڳالهه صحيح آهي. انهيء ڪري چوان ٿو ته سج لهڻ سان ئي ڳوٺ جو پاسو وٺون. پوء ائين ٿا ڪيون نجيب، جيئن ئي دلاور خان حويليء کان ٻاهر نڪري خيرا جي گهر طرف ويندو، ان کي گهٽيء ۾ ئي ختم ڪري ڇڏينداسين، گهٽيء ۾ ئي. هن ڳوٺ جي گهٽين کان تون واقف آهين. مون کي اها خبر ناهي ته دلاور خان ڪهڙي گهٽيء سان ايندو ۽ ڪهڙي گهٽيء سان واپس ويندو. ان ڳوٺ جي هر گهٽيء ۽ گهر کان مان واقف آهيان. مون کي خبر آهي ته ڳوٺ جي ڪنهن موڙ کان دلاور خان جو انتظار ڪرڻو آهي. قسم آهي مون کي پنهنجي عزت جو، دلاور خان کي ان ڏينهن موت جو مزو چکائيندم، ڇو ته موت جو ٻيو نالو مجو آهي، مجو! ۽ مجو ڪنهن کي معاف ناهي ڪندو، ناهي ڪندو. جيڪڏهن ڪنهن سامان جي ضرورت آهي ته ٻڌاء. نه، في الحال ته سڄو سودو پيو آهي. ٿي سگهي ٿو ته مان متان ٻه ڏينهن نه اچان. ٻه ڏينهن؟ ها، اڃا وڌيڪ به ڏينهن لڳي سگهن ٿا. خير ته آهي نه؟ ها، خير آ. مون کي هر وقت اهو ئي خوف ٿو رهي ته ڪٿي تون منهنجي سر جو سودو نه ڪري ڇڏين. چئبو ته اڃا به توکي مون مٿان اعتبار نه ٿو اچي. اعتبار به آهي ۽ خوف به آهي. مان هر قسم کڻي چوان ٿو ته مان موت قبوليندس. پر توسان دوکو ڪڏهن به ڪونه ڪندس. مون کي تنهنجي قسم تي اعتبار آهي. جيڪڏهن قسم تي اعتبار اٿئي نه ته توسان دوکو ڪڏهن به نه ٿيندو. جي خان جو ڇوڪرو اغوا ٿيو آهي ته پوء سڪندر خان، خان جي مٿان به ڪيس ڪوڙو ٿيو اٿئي. سر مان پاڻ اهو سوچان پيو پر هن وقت جڏهن خانو جيل ۾ آهي ۽ هو پهريان ئي موسيٰ خان وارن مٿان اغوا جو الزام هڻي چڪو آهي پوء موسيٰ خان وارا وري اها غلطي ڪيئن ٿا ڪري سگهن؟ خان کي اڄ مان چالان ڪري جيل تي موڪليان ٿو. توهان اها پوري جاچ ڪري اچو ته اهو واقعو ڪيئن ٿيو آهي. سر مان ان اسڪول جي ٽيچر سان ملي آيو آهيان جتي ڇوڪرو پڙهي ٿو. اتان جي ڇا رپورٽ آهي؟ صبح جو ڇوڪرو اسڪول آيو هيو ۽ موڪل جي ٽائيم تي رمون ان ڇوڪري کي اسڪول مان کڻي ويو هو. ۽ جنهن ڪيس داخل ڪرايو آهي ان جو ڇا چوڻ آهي؟ ڪيس خانوء جي دوست اڪبر داخل ڪرايو آهي ۽ ان جو چوڻ آهي ته هن چئين بجي ڌاري رمونء کي فون ڪئي. رمون؟ سر اهو نوڪر جيڪو ڇوڪر کي اسڪول مان کڻڻ لاء ويو هيو. ها فون ڪرڻ کان پوء؟ سر رمونء جي موبائل بند هئي ۽ اڪبر ٻڌايو ته ڪلاڪ ٻه هو اڃا انتظار ڪندو رهيو ۽ ان کان پوء گهرن کان نڪري رستي طرف به آيو. ان وقت موسيٰ خان جي ڪنهن ماڻهوء مٿان نظر پئي؟ نه سر، ان وقت اڪبر ڪنهن کي به ڪونه ڏٺو. سج لهڻ کان پوء اڪبر شهر ڏانهن آيو. پهريان خانو سان ملاقات ڪري ان کان بعد ۾ ڪيس داخل ڪرايو اٿئي. تون هينئر جو هينئر نڪري وڃ، موسيٰ خان سان ملي جاچ شروع ڪجانء. ٿورو به سوراخ ملي ته مون کي ڄاڻ ڏجانء. نه رو بابا نه رو، ڇو ٿو رئين بابا؟ بابا سياڻو ٿي، سياڻو ٿي بابا خالد سياڻو ٿي، الله چڱي ڪندو. سڀاڻي نڪري هلنداسين. بس ڪرائيس. پاڻهي بس ڪندو. توهان صرف وڃو. ڪن کولي ٻڌي ڇڏ. جيڪڏهن ٻيهر مان روئڻ جو آواز ٻڌو ته. حاڪم خان، اسان مٿان ايترو هٿ رک، جيترو سڀاڻي تون برداشت به ڪري سگهين. ڌمڪي؟ حاڪم خان کي ڌمڪي ٿو ڏي؟ حاڪم خان کي؟ ڌمڪي ڪونه ٿو ڏيان، پر جيڪڏهن سڀاڻي خان کي اها خبر پئي ته تو هن جي پٽ مٿان هٿ الاريو آهي ته تنهنجي اها ٻانهن. بس! بس! جيڪڏهن زبان مان اهو هڪ لفظ به ڪڍين نه، تنهنجي زبان ڪاڪڙي مان ئي ڪڍي ڇڏيندومانء. ڪڍي ڇڏيندومانء ڪاڪڙي مان زبان. اچو اچو سڪندر خان. اڄ وڏا پير ڪيا اٿئو. ڏيو حال احوال، ڪيئن اچڻ ٿيو آهي؟ خان جو پٽ ۽ سندس نوڪر رمون اغوا ڪيا ويا آهن. سٺو مذاق آهي. هي مذاق ناهي موسيٰ خان. مذاق ناهي ته ٻيو ڇا آهي؟ خان ۽ اڪبر ڪيس داخل ڪرايو آهي ته هن جو پٽ ۽ سندس نوڪر رمون اغوا ڪيو ويو آهي، جنهن ۾ توهان جا نالا ڏنا اٿئون. خانو چڱي راند ٿو ڪري. جڏهن سڌي طرح پهچي نه سگهيو ته هاڻي ڪوڙا ڪيس ڪرڻ شروع ڪيا اٿئي. ڪوڙا ڪيس؟ سڪندر خان، خانو پنهنجي پٽ ۽ نوڪر کي گم ڪري ڪوڙي ڪيس ۾ اسان کي ڦاسائڻ چاهي ٿو. پر ان بيوقوف کي اها خبر ناهي ته جيڪڏهن هن جي پٽ ۽ نوڪر کي اسان اغوا ڪيون ها ته هن جا شاهد به هجن ها. تڏهن به پوليس اسان کي هٿ به نه لائي سگهي ها. ڪمال خان وقت وٺجي چڪو آ. ڊي ايس پي صاحب جو پورو پورو زور آ ته ڏوهي جيڪو به هجي ان کي جيل ۾ بند ڪيو. سڪندر خان تون چڱيء طرح ڄاڻين ٿو ته ڪمال خان ۽ موسيٰ خان کي گرفتار ڪرڻ ايترو آسان ناهي. موسيٰ خان مان هن وقت پوليس آفيسر جي حيثيت سان توهان وٽ زور آزمائي ڪرڻ نه بلڪه هڪ دوست جي حيثيت سان آيو آهيان. سڪندر خان جيڪڏهن هڪ دوست جي حيثيت ۾ هلي آيو آهين ته پوء حڪم ڪر، اسان تو لاء ڇا ٿا ڪري سگهون؟ مون کي صرف ان گس لايو ته جيڪڏهن خانو جو پٽ اغوا ٿيو آ ته ان ڏوهه پويان ڪنهن ڪنهن جا هٿ ٿي سگهن ٿا. سڪندر خان، اهو سراسر ڊرامو آهي، ڊرامو. خانو پنهنجي پٽ کي پاڻ ئي گم ڪيو آهي. ڪمال خان، ان جي پويان خان جو ڪهڙو مقصد آ؟ سڪندر خان، ان خون جي ڪيس مان بچڻ لاء خانو اهو ڊرامو ٺاهيو آ. ڀل ڪجهه به ڪري، هو ڪيتريون به چاليون ڇو نه کيڏي، پر اسان جا شاهد مضبوط آهن. هن کي هن خون جي سزا کان ڪير به بچائي ڪونه سگهندو. ڪمال خان، جيڪڏهن اهو ڊرامو ناهي ۽ واقعي هن جو پٽ اغوا ڪيو ويو آهي ته پوء؟ اسان جا هٿ صاف آهن سڪندر خان. असांजा हथ साफ़ आहिनि। जेकॾहिं इन्हीअ ॾोह में असां ॾे वार बराबरि बि साबिती पिए त असां उहो ॾोह भरे ॾियण लाइ तयारु आहियूं। सिकंदर खान, 16 आना पक सम्झ त खानो खून जे केस मां बचण लाइ इहो ड्रामो रचियो आहे। मूसा खान, जेकॾहिं खानू इहो ड्रामो रचाए असांखे परेशान करण जी कोशिश थो करे त उनखे इन जो अज़ालो भरणो पवंदो। जेको कुझु मूं न पई चाहियो उहो ई थियो। हाणे त दिलि चवे थी ज़हर जो ढुक भरे पंहिंजी ज़िंदगी खे ई ख़तमु करे छॾियां। ईअं कयमि त अम्मा ऐं अदी जूं ख़ुशियूं ख़ाक में मिली वेंदियूं। इन करे मां पंहिंजो पाण खे क़िस्मत जे हवाले करे छॾियां। जेको कुझु क़िस्मत में लिखियलु हूंदो उहो ई मिलंदो। खणी मूंखे ख़ुशियूं न बि मिलनि, जेकॾहिं अम्मा खे ख़ुशी मिली त उहो बि मूं कमायो। अम्मा जी ख़ुशियुनि जे ख़ातिर इहो ज़हर जो ढुक भरणो पवंदो। हाकिम खान, हाणे ॻाल्हि खे अॻिते वधाए। मुंहिंजो चवण कर त अकबर ॾे का चिट्ठी मोकिल या को न्यापो मोकिलेसि। न वारिस खान, न, कंहिं बि क़िस्म जी जल्दबाज़ी का बि न कर। खानू जेल में आहे, जेल खां भली ॿाहिरि अचे पंहिंजी पूरी ताक़त जो ज़ोर लॻाए। जॾहिं ज़ोर लॻाए लॻाए साणो थी पवे पोइ ई कंहिं विच वारे माण्हू खे मोकिलींदासीं। हाकिम खान, असां त इहो ई सम्झी वेठा आहियूं त खानू वारनि जो शक असां तरफ़ न ईंदो, पर जेकॾहिं न हिन छोरे अकबर थोरो बि गहराईअ सां सोचियो त हुनजो पहिरियों शक असां तरफ़ हूंदो, असां तरफ़। ऐं जेकॾहिं हिन छोरे अकबर जो शक असां तरफ़ वधे थो ऐं असां ॾे हली अचनि था, असांजो कमु अञा बि आसानीअ सां ई थींदो। खणी जो असांजो कमु आसान थी पवंदो, पर इन खां पोइ खानू जी दुश्मनी असांखे महांगी पवंदी। न वारिस खान, न, जेकॾहिं असां अहिड़नि खां बि लहराईंदा रहियासीं त कॾहिं बि असां इज़त सां कोन रही सघंदासीं। यार हाकिम खान, इज़त वारो माण्हू कॾहिं बि अहिड़नि खे मुंहुं ॾेई नाहे सघंदो। वारिस खान, जेको बि थियो हुनखे ॾिठो वेंदो। यार मां हिन छोरी जे करे ई दरपतर आहियां। यार मूंखे ख़बर नथी पए ख़बर त हिन छोरी मुंहिंजे मथां इल्ज़ाम छो हयो ऐं मूंखे पूरी पक आहे त इहो कमु सॼो सोढे जो आहे। सिर्फ़ हिकु चकर इन सोढे जे ख़िलाफ़ मूंखे पको सबूत हासिल थिए। इन सोढे जे गिचे में कुते वारो पटो विझी ॻोठ जे चौराहे ते न बीहारे, सभिनीनि जे साम्हूं जेकॾहिं मां सीने में खोलींदा आईमांसि न, मुंहिंजो नालो बि हाकिम खान न आहे। घबराए न दोस्त, घबराए न, उहो ॾींहुं तमामु जल्द ईंदो, तमामु जल्द। छो त वारिस खान जो वढियल पाणी नाहे घुरंदो, नाहे घुरंदो पाणी।